بچه. درس مرس نداری؟ درس امروز چھٹیه. چھٹی، نمیشته میمیشته نداری؟ نه، امروز چھٹی، کس درس نمی‌خونه دیگه. تو تمام روز فقط همی موبایل بازی کدو شروع کدی؟ او درس خواندم دیگه، اگه میروز. خواندی دیگه، چیز کار کدی؟ تمام نمرای کلگی صفره، نه؟ نه، نیه صفر، کی صفر دیگه ما. دیگرو یک صنف یک دفعه می‌خوانه، تو یک صنف 5 سال می‌خوانی، 3 سال می‌خوانی، خو پخته شو نه؟ خمور خو درس خو بخوانو نه، بیل موبایل، بیل موبایل رونجی. یک لحظه سم نمیشته میمیشته خو بر. خب می‌خوانم، یک لحظه دیگه هست می‌خوانم. خو یک لحظه دیگه، خو یک لحظه برو نمیشته خو، از روزگاه از اوس دیگه کارای بیشی. چیم خو بر. روز بیگاه ملسم ملسم قد موبایل بازی کدی. یک لحظه نشتم. یک لحظه برو شو، نمیشته میمیشته خو. برو، نمیشته میمیشته خو. این باید تمام روز دیگه دیست زی وقت کو. تا کی ایتر دیگه یک نمیشته نکنه، دیگه نکنه. درس که می‌خوانم. درس کجا شد؟ ای، سر کن. اون آفلاین شد. خدا. صبح روز ولنتاینه. باش تو، باش ما وایس بدیم، شاید آنلاین شه. الو، الو، نوربند، سلام، خوبی؟ کجا هستی الی؟ چرا زود آفلاین شدی؟ کجا رفتی؟ سلام، سلام، خوبی؟ میمو هم دادگم زو رفتم چای بردم نه؟ بی وقت چند قار نبودم، گفته خود کشت. الی، خبر داری صبا کدام روزه؟ اگه گفتی جایزه داری. الی نه، خبر نیم به خدا. خبر نیم. آها، 14 فبروری؟ خو، فهمید نه؟ خو، بیشک، بیشک. آره، بیله. می الی ایس خال تحفه بیگیرم؟ خبر نیم، دل تو، من نمی‌فهمم. نه، تو بگی دیگه، چیز تو گفتی؟ هیچ چیز، ما خبر نیم، فعلا چیز ذهنم نمایه دیگه. خو بر سیه، صبا سپرایز دیگه، سیه. ده، صبا سپرایز. اینی خوب گبه دیگه. اوف، صبا چیکار کنم، چیکار کنم، چی رقم سپرایز کنم؟ برم یک دانه خوب خرسی خوب به کتا بخرم. شی. اره دیگه، اونمو خوب شی، ما انور بخرم. اونمور بخرم، خیلی خوب موشه. خیلی خوب، خیلی خوب موشه. خو روپی ندارم، چیکار کنم؟ ای روپی ندارم. بورم گفتم تو سپرایز نم. چیکار کنم، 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 چیکار کنم؟ دم جیب خیشته. اینجا گو خیلی بود به نظرم، دیستم یک رقم. چیز کار، چیز کار نیه دیگه. چیز کار کنم؟ جیب خیشته. چیز کار کنم، چیز کار کنم، چیز کار کنم، چیز کار کنم؟ بخیرین جان، جان. خیر، خیرت، بخیر. شکر. سگا چندیه؟ رقم رقم در منی ازینا دیگه. سایزایش فرق می‌کنه. ایزه است، کلان است، از 7.5، 8 شروع است تا 8000. خب. امی چند؟ امی خوب ریزه، خوب نوربند معلوم میده. او است، ریزه است، نوربند هم است، مثلا او برای شما است 900 روپیه. خب. نه، این چقدر ریزه؟ نه. آره. این سایز هم است. امی سفید چی؟ چنده؟ سفید چی است؟ 2500 روپیه. 2500. خب، رنگ چی سفیده؟ ما سرخ قدر خوشم میه. امی ولنتاین دیگه اگر به نظر من نمیشه. امی چنده؟ چه است؟ خوب نوربنده. ما دست بود. چنده؟ ای 8000. خب، یک مراعات چیزا هم داره یا نه؟ خیر، مسئله نیه، شما خوش کنید. ما این میش خوش مونده دیگه، میش قیمت مناسب بگی، من گرفتم مبرم. خوب است، است. همین آخر شما بله شما رعایت حساب 7500. 7500. از او کم نمیشه؟ نه، به خدا، از او زیاد کم نمیشه. خب. خیلی خوب است، کلان است. از خاطر میگم رنگش هم خوب شه. چیز قرار دی تو؟ خبر داره امروز کدام روز بود؟ امروز امی کریستال کارت از مرده. ما اول نمره تو چیز قرار؟ اما مو که اول نمره میشی نه، جایزه میده بخیر. خب، خدا آفرین، مبارک شنه بچه دیگه. مبارک شنه. خیر، بید که رضا استاد بازی کنه. نه، هیچ تو خیلی خراب میشه، نه، یه بیا شهلا جان بازی کو. نه، نه، یه نه، یه خراب میشه. خیره، اور چیز کنی دیگه، اور تو دلش نمیشته کنه دیگه. بغل خو میشی دیگه تو دیگه. نه، یه بخو میدم دیگه. یه کس همی آخ زامت از من، ما آخ زامت کنم. بخواه سر دوستا چی کنه؟ خدا، مردم کتابچه میده، قلم میده، چیز دیگه میده. چرا ما خبر ندید؟ ما می‌آمدیم در قابل چیش می‌کردیم. تو نبودی دیگه، تو خانه نبودی، ما از ما نشد، خودم ما خبر ندید. از دیگه علیک سلام بچه، منده نشی، خوبی، جوری؟ شما خوبی؟ فضل خدا. کجا بودی بچه؟ کورس خلاص شده. خو، ماشاءالله، ماشاءالله. خو، قصه که بگی. یک 2000 پیسه هم دی، کورس خلاص شده، می‌خوایم دیگه ثبت نام کنم نو. خو، ولی ما دمی کاربار، ما د مای 5000، 6000 ما معاش درم. ای از کالج شنه، ای از اونان شنه، ای از کورس شنه، ای از کجا شنه؟ تو یک هفته ده یک جای کورس موری، یک هفته ده یک جای کورس موری. بچه مه، کمک رحم کو در منه. ما از کجا کنم؟ چیکار کنم؟ ما می‌خوایم درس بخوانم، بله شما کنم دیگه بس. حال خو سه تو درس می‌خوانی، امو سنتر که بودی، امونجا می‌خواندی. خو دمزو سنتر مرم دیگه. ولی ما اوخس پیسه ندارم، ما از کجا کنم، ما چیز کار کنم؟ یک 2000 هم نداره؟ 2000 فعلا ندارم دیگه، هنوز مر تنخواهیم ندادم، معاشم نداده نه. ما چیز کار کنم؟ حال کورس را امروز از وقتی ثبت نامش خلاص میشه. خو بگی، مو استاد خو بگی که یک چند روز صبر کنم تا ما از اینجا پیسه بگیرم دیگه. خو پیسه نیه. روز ما صبر نزوخته؟ آره صبر نه، خیره. حال چیز کار کنم؟ ما چیز کار کنم؟ پیسه نیه. د مای 5000، 6000 ما از کجا کنم؟ چیز کنم؟ چند آدم در دنیا میرین دیگه. بیا، بیا بچیم، بیا قار نکو، بیا، بیا دمی آته خو، بیا، بیا ما تو پیسه میدیم، بیا. ما از دست شما چیز کار کنم؟ امیر بلده آرد مارد گرفته دم. یعنی برو سنتر، تو از کتاب شو، از کتابچه تو تمام شی، خو؟ جان، ما برم سنتر بگیرم. هیچ گپ نیه، برو، برو، فکر تو درس باشه دیگه. واقعا نگاه دادم، ایره می دختر برد. بیا خدا کریمه دیگه. چیز کار کنیم؟ مجبوریم، باید هم درس بخوانه. بیچاره حق داشت، باید درس بخوانه. سلام. علیکم سلام. آقای میر، ما نمیدی؟ چقدر خوب شی. چطور دی را دختر؟ ایره ده مکتب اول نمره شد ده مره. آفرین دختر را. او. آ، بیا بر من شیرینی بری. آره، تا بیا بری. بیا خانه، بیا خانه، بیا. خاک خانه، بیا بری، پاس میشه. بیا، بیا بری. خیلی دون لاچه ده سر تو، بیا بری. بیا، ما دیگه کار دارم، تا درم دستشویی خوش ما تازه اوتو کدم از چیز. خب؟ آره، آره، بیا. اما تر یخ برو که چپ کردن. برو تا تندر بده، به یک چای کتم در. خب. های، تا یک خرسک مور که اینجا ورده. کدام را؟ اینه میره. ای خو آخری میره از مکتب آورده و نمره شده. های ناامید، از این رقم دختر بچه از مورم دیده. او مر به یک مکتب موره. یک دم مکتب موره؟ خبر ندارم، یک دم. های چیکه از این تراش که میدیه، چرا کتابچه قلم نمیدیه؟ خبر ندارم، آقای شیرین میر کار داره دیگه. بچم که می لاچه سر کنه، که ایشته سر کنه. یا این درس خوان تا بیگر تلفن پیش چی میگیره؟ یو استادا این دفعه خوب خرج بدیگ ده یا خدا، خوب چند قیمت داره. او تای میز مویه. اوه، تای میز خود پیش ساعتای 10، 11 بجه هم نمره خوانی کدن، هم گرفته آورده. از خود امزی بود، یعنی دو تا امزی داشته، گو تای. تای امزی قدره دیگه، ما همو باچه هم شور خورد از گرد خو نمیشتک. خو نمره اول شده خوش تره دیگه، اون دختر از من نمیشت که اونو قنجقش یک لحظه بار. ای، تای ایمیل میت love you نمیشته بود. ما نفهمم چیز خیلی نمیشته، این مو خاک سیاه. برو اینجا بیشتر در چای که نبلده تو. چای نمخورم. و تای میره که تو خمی امی دخترون تا اونجا بازگدار رفتش، به خدا اگر باچه هم خبر شنه ما رسوانه. آقای تو نرفتی از خانه از من نوردی؟ نه. ها؟ این خو آقای از من تازه آوردن از اونجی. دروغ نزنی. برو کوی کم دختر از خانه دم جای. و خاک دریم اگر باچه هم خبر شنه ما رسوانه. او تو دوست داشت، گفت ما نمره اول شدم، درس خواندم. هیچ جایزه ما. اون میگه ما نمره اول شدم، اون میگه نمره اول شدم، این میر دیده. ما چیز بفهمم دیگه. خدا و باچه هم خبر شنه ما رسوانه. سلام، ننش خاله. جور باشه ته. خوبی؟ جان جوره، بخیر. شکر، شما خوبی؟ ها، تا از کدام بیخیر دیدم زی، از اکسرا دیدم. ها، فقط اول نمره داد دیگه. این خاله میگه که، آقای میگه که باچه از ما را هم دیده. بیخیر بچه دختر رو داد. آره. این پدنالتای استادای پدنالت دیم سال یو چیز کل بر بر کرده. مو میگی که چیز پیسه می‌گیره، روز بیگر یا روپیه می‌گیره، ما مورک موری، کورس موری که مکتب موری. پیسه ها می‌گیره. این چیز کنی اجغرنده. تو سه چهار دانه کتابچه قلم می‌داده. تشویق میشه زوستو. خوب شریعه. این امید ما تو گرنگ است بوگه، ای امو باچه ما را دیست می نداد. حدیث خوش. ما را نداد، نمیله. اینیتره، نه؟ نمیله. 22 نمیله داشت. ای خدا، ای به شیرموت کاراش. راست بگه، می تو آورده یا اونو نظم توستیک ده؟ نه، از رقم یک علامه، میز خود ما. مرز مکتب دیده. تو برم ز بچه پرسان کن برو. اموک ده خانه شما دیگه. شماره خانه از مر ندارین؟ بوده به نظر من اینجا. کجای تلفن تو در مخ نبود. شما درین شماره خاله را؟ نه. ما درین خاله. نه، او تر نیه دیگه، حتما دیده دیگه میار کرده. آقای، تو قدر خانه از مو موری می، تو خمور خانه از مو دوزی نکداشی. تو ما خو زور درم. پس تو شک نیه. این قدر دیست بال دره. قار تو بال نه، این دختر قدر دیست بال دره. دیست بال دره. اون از سه دانه تار از مر دوزی داره. تار چیز کنه، خدا خبر بازی کدم ده. دریش چی منده. او بالت نتنیست. یعنی دختر خوب زوزاده. ای دیست بال دره ای. نداره. بالت نتنیست تو گور از جگش. ما میگیم تو باشید منی. اما دوستان ساده ساده، یعنی اون مر بازی دیده آورده. ما چیز بازی دیده؟ برو، برو سون امزو دیگه، برو، برو. بس دیگه، نمونو خود گرگاش امزو. یالی. درش کار نکنه. برو خاله، برو، تیر مانستو، برو بیکی، برو. برو که پاش کل خاتمه. خیلی ما چیکار تو در چرت شدم. ما چیز خبر؟ برو دیگه، گمش کو، برو. یعنی ایش ناامید ده. دیونه خاتون دیگه ایش تا کو. او دا گرسه، بیا برو، برو یخ، بیا. لاټه نازک پدر نلتی.